ጸጋናይ አምላኽ አሉ ምሳና ኣይሓደግናን ኣይሓደግናን ይባርኸና ዕለት ዕለት ያብየና ጸጋናይ አምላኽ አሉ ምሳና አይገድፈናን አይገድፈናን ይባርኸና ጸጋን ሰላምን ናይ ጎይታ ናይ ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ተኻተልቲ ናይ ጸጋ ዘመን መጉቦት አገልግሎት ምሳኹም ዘለኹ ከም ተለምዶ ሓውኹም ዲያቆን ዮናስ እየ ከም ፋሪገር አምላኽ ድማ ሎማዓንቲ ይጠቅም ዝበልኩ ርእሲ ሒዘናባኹም መፅእ ኣለኹ ነዚ ቪድዮ እዚ ክሳብ መወዳእታ ክትከታተሉን ላይክ ብምግባር ድማ ጅምርዎን እቶም ሰብስክራይብ ዘይገበርኩም ድማ ሰብስክራይብ እናገበርኩም ነዚ ቪድዮ ከተዕብዩ በትሕትና ይምሕፀን እሽምባር ሰና ምክትታል ከም ፋሪገር አምላኽ ሎማዓንቲ ሒዝና ዝመፀና አርእስቲ ከም ዝረአኹሞ ሰብ መዓስ ዝድሕን ድሕን ድዩ ዝኣምን ወይስ ኣሚን እዩ ዝድሕን ሓደ ሰብ ውሉድ ምስ ኮነ ድዩ ዝኣምን ወይስ ስለ ዝኣመነ እዩ ውሉድ አምላኽ ዝኸውን ወይ ወን ሓደ ሰብ ህይወት ስለ ዝረኸበ ድዩ ዝኣምን ወይስ ህይወት ንምርካብ እዩ زأمن زبل حساب يحزم يزلهم هناك أتي ريفورمد تيولوجي زبحال ودما كالفينيزم زبحال أستمرو زسفح فحوت مرتي مالتي نبذ حساب زي بزح مبقى استاد كونترلوهم تم تأستاد كل مبحارك وحريهم الله إنه تزيبلو ومن أخول جيجان تريبلنا ነገር ግን እዞም ሰዓት እዚኣቶም እንታይ እዮም ዝብሉ ወዲ ሰብ ኃጢአት ምስ ገበረ ምስ ወደቀ ፈቃዱን ተሓዲጉ እዩ ኃጢአት ጥራሕ ደይኮነ አጋጢሞ ውድቀት ጥራሕ ደይኮነ አጋጢሞ ምስቲ ውድቀቱ ወይ ድማ እቲ ውድቀት ፈቃዱን ተሓዲጉ እዩ ስለዚህ ክውስን ክሳብ ዘይክእል እዩ ኃጢአተኛ ኮይኑ እምዝሉ ስለዚህ ከይተወልደ ከአምን ስለ ዘይክእል በመጀመርታ ኩውለድ አለው ምስተወልደ አማን ዝኸውን ስለምንታይ ፈቃዱ ስለስተሓድገ ክውስን ስለ ዘይክእል ስለዚህ ሓደ ሰብ ኦሬዲ ስለ ዝሞተ ህይወት ረኺቡ ዳአሉ አማን ክኸውን ዝኽእል እምበር ህይወት ንኽረክብ ከአምን ኣይክእልኒ ስለዚህ ሓደ ሰብ ህይወት ረኺቡ እዩ አማን ዝኸውን ሓደ ሰብ ዳግም ተወሊዱ እዩ አማን ዝኸውን ሓደ ሰብ ድሕን እዩ አማን ዝኸውን እምበር نخدحن أي أمنني داعم نخول الدم أي أمنني هيوت نخركبون أي أمنني زبلو سبات الله جن إذا نجرز حق ديو والدساب حتى أتكم زنقات أمو خلنا نفلتنا جن مأمان كسعز سنديو ودي هو لما مأمان كسعز سنديو ኃጢአተኛ ነይሩ ነፃ ፈቃዱ ተሓዲጉ ዲ ወይውን እዚ ሰብ እዚ ደቂ ሰባት ምእማን ክሳዕ ዝስእኑ ሙሳን ክሳዕ ዝስእኑ ድዮም ሙታት ነይሮም ኢልና መስናሓተት ሓፂረን መልስና ኣይኮነን ምክንያቱ ከምኡ እንተደኣ ኢልና ናብ ካልእ መዘዝ ዘለዎ መጽሐፍ ቅዱሳዊ ትምህርቲ ቃናቲ ነገሩ ግን እዞም ከምኡ ዝብሉ ሰባት ሰብ ንኸኣምን ንቅድም ክውለድ ኣለዎ እዮም ዝብሉና ንኸኣምን እንታይ ቅድም ገብር ኣለዎ ንቅድም ክውለድ ኣለዎ ሰብ ንኸኣምን ንቅድም ህይወት ክረክብ ኣለዎ እዮም ዝብሉና
زدما خم زبلنا تي ريفورمد ثيولوجي زبحاليو كالفين إلودي أيبولن بزي قدس أجن أفنا كالفينيزم أستمرو زلوا حسابي نقولك نلبو كل جزء نايت أجازة من مجبوط أقول قلت يوتيوب channel كم زولو وأفنما يبل مصحف كأنتاي يبلي ريهم اللهم أب كله أستمرو صبغ أيتسنني خا ناي كالفين تمرتي بعامي أنا ممكن أقول لكم بزح صبغ الله نقولن زبزح جن كفاءتي زمزة أمنا أورتلك أستمرو ونكون بزح صبغ الله نقولن أتصبغ لما بحما تشفيني أبزلنا زمن دما زمن مسافنتو خويني يتري والله زمن مسافنتي تمالتي مسافنت مراف شوعة فقدي 16 እንደገና መጽሐፈ መሳፍንት መወዳታ ምዕራፍ መወዳታ ጥቅሲ ኣብቲ ዘመንቲ ንጉስ ስለ ዘይነበረ ኩሉ ሰብ ከከም ዝደለ ይገብር ነበረ ይብል ጽሑፍ ኣብዘልና ዘመን ድማ ዝመሰሰብ ዝለለ ይዛረብ ዝለለ ዛሬ ይዝኸድ ስለዚህ እዝናይ ካልቪኒዝም አስተምሮ ጽቡቅ ነገራት አለዎ ምስቱ ጽቡቅ ዝተሓበ መርዝግን ብዙ ስለዚህ وأفنما يبل مصحف بل بروحاوي مصحف كأنتاي يبل أوكي حاوبو إجلاس كم بله إني إجلا كم بلت حاوي إجلاون كم بله مصحف كأنتاي يبل أولو سياهم يلو كارم معرف 4 فوق 3 وأفنما يبل مصحف كأنتاي يبل بعرف إحنا كم مصحف قدس أصنعت متن هيوت نمركب دالنا زعمنا بر هيوت سلازرخنا يكونن اميننا ولود نخون كون دالنا زعمنا بر ولود سلازخنا يكونن اميننا نخندحن دالنا زعمنا بر سلازدحنا يكونن اميننا نقولك نزوم سبات زياتهم نإيسوس بمئمان زي كنا هيوت رخيبنا إيسوس نمئماننا هيوت رخبنا يعني إيسوس أمين نمبر هيوت نخركب أي كنا إيسوس أمين ناي ياو مزازو حيالي مالتي هيوت رخيبهم تران إيسوس أمينهم بمانهم هيوت رخيبهم هيوت رخيب كانت أنا أملاخ أمين كا بماني خاقن هيوت رخيب كاي سلازي بمجمرتا هيوت كتركب لك دحر دم خط أمنا لك كاي تحاسبات زمص واحد تأصل له إفسون معرف كل التفقدي حاله نسخاتكم جنا ببدلكم بحاتياتكم موتات نبركم زبل تأصيل نسخاتكم ببدلكم بحاتياتكم تدوركم موتات نبركم يا سلازي انت امزولو ببدلان بحاتياتنا موتات سلازي نبرنا حال سبن خامن بمجمرتا كموت كتنس اللووي بلا على خريان كلنا ترجم زلو يمثل هو حد زموت السب كأمن ترى أخوين برجز كتنس اللو حد زموت السب كمل على السر أخوينو نقدم كتنس اللو هيوت نقدم كركب اللو سلزم صازياتهم نما نحنا ببدلنا بحاتياتنا موتات سلزنا برنا سلزنا خنا أمن نقدم كنتنس لنا زتنس كاسب كاموس تنس دما سو إلي كورن هيوت رخيب استنس سلازي هيوت سلز رخبنا إلى أنا أمن زبل حسابي برجز مسألة أزارات تحايزهم يتحازوا الأزار ما نو يوحنس وإنجيل مرaf 10 ተሓደ ዘሎ አልዓዛር ሞይቱ ከም ዝነበረ ነገር ግን ከም ዝተንሰ መጽሐፍ ቅዱስ ይነግረና ጎይታ ኢየሱስ ክርስቶስ አልዓዛር ከም ሞት ከም ዝተንሰ ሓቀይ ስለዚህ ስኻትኩም በበደልኩምን በኃጢአትኩምን ሞታት ነበርኩም ማለት
نحن دما لك كم الازار كموت تنسينا كم الازار هيوت رخيبنا نقدم هيوت رخيبنا إنا كنمالالس زلنا سلازي هيوت رخيبنا إنا زامنا سلازي دحنا إنا امنا ولد سلازي خلنا إنا امنا زبل حساب زلنا نقول لبو مصحف قدس نسخاتكم ببدلكم بحاتياتكم موتات نبركم كلنا خلو ناتنا موت كمنا الازار موت زي كونس كمتي ابلقاس ونجل مراف 15 زلو تاريخ نايت طفو ودي موتي هو الازار مويت تنسي اتقابلقاس ونجل مراف 15 زلو طفو ود دما مويت تبايلي ስለዚህ ናትና ተخክለኛ ምሳሌ ኮውን ዝኽል አልአዛር ዘይኮነ እቲ አብልቋስ ወንጌል ምዕራፍ 15 ዘሎ ጥፉ ወዲ ምክንያቱ አልአዛር ርደተ መቃብር ይጋጥሙ ሐቀይ ምስሞተና መቃብር ይወርዱ ልቋስ ወንጌል ምዕራፍ 15 ዘሎ ታሪክ ከፈር 11 ዘሎ ግን ሓደ ውላድ ከም ዝነበረ ሓደ ሰብአይ ክልተ አውዳት ከም ዝነበሩ እትንሽተ ወድናው ቡ ኸይዱ አባ ሀበን መክፈል ተርስየ አቦይ ብጽሕተ ሀበን ኢሉ ካብ አቦ ከም ዝኸደ ኣብ ርሑቕ ቦታ ከም ዝኸደ ዘለዎ ገንዘብ ኩሉ ከም ዝወደአ ከም ዝጠመ ኣብተይ ቦታቲ ከም ዝተዓሰበ ናይ ሓሳናት ምግብ ክበልዕ ከም ዝተመነ ግን ከዓ ከም ዘይበልዐ ካብኡ ናብ ኣቤት አቦ በሓሳብ ከም ዝተመልሰ ኣቤት አቦይ ምግብ ዝተርፎም ባሮት ኣለውና ኣነ ግን ኣብዚ ጫና ኣለሁ ኢሉ እምበኣር ናብ ቤት አቦይ ክምለስ ኢሉ ከም ዝሓሰበ ናብ ቤት አቦ ከም ዝተመልሰ አቦ ድማ ኣብ ማዕዶ ኮይኑ ከም ዝራኣዮ ስለዚ ኸይዶ ከም ዝሓቆፉ እትውላድ ድማ አቦይ ኣብ ቅድሚ ሰማይና ኣብ ቅድሚ ኻን በድል ከም ዝበሉ አቦ ግን እዚ ወደይዚ ሞይቱ ነሩ ሓዊው ጠፊ ነሩ ድማ ተረኺቡ ዝብል ታሪኽ ስለዚ ይኹም ናትና ሞት ምዚ ናይ ጥፉእ ወዲ እዩ ዝመሳሰል ምክንያቱ እዚ አቦ እዚ ውሉድ እዚ ጥፉእ ውሉድ ህያው ኮይኑ ዝተባሃለ ናብ አቡኡ ዝተመልሰ ብርግጽ ክልቲኦም ታሪኽ ናይ አይሁድ ዝውክል እዩ ናይ አልአዛር ኮነ ናይ ዝጥፉእ ወዲ ኮነ ትውክልቱ ናይ አይሁድ ናዓና ናይ ክርስቶስ አካል አይኮነን ነገሩ ግን ንስኻትኩም በበደልኩምን በኃጢአትኩምን ሙታት ነበርኩም ክብል ከሎ ጳውሎስ ነተአሳስሮውን እኮ አንተ ተባሂሉ ምስ አልአዛር አይኮን ንሕና በበደልኩምን በኃጢአትኩምን ሙታት ነበርኩም ክንባሃል ከለና ከም አልአዛር ናብ መቃብር አይወረድናን ከም ዝጥፉእ ወዲ ግን እንታይና ካብ አቦ ተፈሊና ኢና ማለት ስለዚ ጳውሎስ በበደልኩምን በኃጢአትኩምን ሙታት ነበርኩም ከለና ከሎ አይናይ ሞት ናይ አልአዛር ሞት ዲዩ ወይስ ነዝናይ ጥፉእ ወዲ ሞት እንታይ ዓይነት ሞት ኢና ሞይትና አልአዛር ሞይቱ ናብ መቃብር ይወርዱ እዚ ጥፉእ ወዲ ድማ ሞይቱ ዝተባሃለ ካብ አቡኡ ብምፍላይ ስለዚ ንሕና በበደልኩምን በኃጢአትኩምን ሙታት ነርኩም ዝተባሃልና እንታይ ዓይነት ሞት እንተ ተባሂሉ መጽሐፍ ከንታይ ይብል በልሕጂ መጽሐፍከ ወእፎንመ ይብል መጽሐፍ ስንታይ ዝብል ባዕሉ ነረካይ ጳውሎስ ኣብቲ ንስኻትኩም በደልኩምን በኃጢአትኩምን ሙታት ነበርኩም ዝበለሉ ቦታ ኤፌሶን ምዕራፍ 2 ካብ 11 ክንታይ ትብል እንታይ ዝብል ንስኻትኩም እዞም ብትውልድኩም አሕዛብ ዝተባሃልኩም እቶም ግዝራት በታ ኣብ ስጋ እትግበር ግዝረት ብምምካሕ زي جزرات إلى ميسوعهم كم زنمرو ذكروا مسبلة بتزمن تكاب كريستوس استفلهم كاب حبرة إسرائيل زرعكم نتيجة أن تصفى أجايش أبزع عالم زي آدم بزي أملاخ كم زنمركم تصفى زي بقولون كم زنمركم ذكروا إلنا لها
أبز عالم زيا بزي أملاخ تصفى زي بلوم كم زنوركم ذكروا سلازناتنا تخكلنيا مسالك خون زغل اتطفوا وديو اتطفوا ودي كاب أبو مستفلي انتهي تبعينو مويتوز تبعله نحن هذا ما أبجبر هوريات معرف 14 فرع 16 اجزي أبيهر بتزحلف الزمن نأحزاب ببزدلي ومن قد كخلو حدا قم تبعيلو إسراء أحزاب كأملاك تسليمين ريخ مالهم تيشو عطنا إسرائيل بريفيز اجزي أبيهر دقو قبورهم كبرو قلت قلهم أملخو سرعلهم حق قلهم تابوت حق قلهم تسفحهم كاب أبوتا تولد زبل إزي نأحزاب أي ملكتين مغنياتو نحنا كاب كريستوس استفرنا كاب حولة إسرائيل زرحقنا نتيجة تسفى أغايش سخونا أبزا عالم زيادة ما بزي أملاك تسفى زي بلوم إنا نيرنا سلزي نعنا زوكلنا أيناي طفو وديو أمالكتيهم لأحزاب تاوتات إمانتو كم استوالي نا أحزاب تاوتات سي نا أحزاب أمالكت تاوتات يوم كم زمن المصحف سلازي نسخاتكم ببدلكم بحاجاتكم موتات نبركم زتبهالنا كم آل أزار ردة مقابر زي كنا أقاتمنا كم زتفو ودي كاب أبونا مرحاك أقاتمنا موتا لنفس رهيك اجزي أبيهر كم زمن لكاونت ناي نفس موت كاب اجزي أبيهر مرحاك على سب موت بال كاب اجزي أبيهر وصع وينو موت بال سلازي باولوس نسخاتكم ببدلكم البحاتياتكم موتات نبركم كبلنا خلو ناي كاب اجزي أبيهر مرحاك ناي بعلنا جيرنا لتحت ورديها بزي أملاخ إلنا ما راستوعل ناتنا تحكينا مسألة زخون المني إذا تفو ودي أما إذا تفو ودي ناب أبو أكملس أي كلم ديو ها حنا ببدلكم بحياتكم موتا سلازين وركم ها كنت سلازين خلي هيوات كنركب لنا سلازي هيوات سلازين رخبنا أين أميننا موتا سلازين نقدم كنولد لنا سلازي سلاستولدنا أين أميننا بقى موتا سلازنا نقدم كندنا لنا سلازي سلاز دحنا إن آمنا انت رأيك كاني إذا تفو ودقنو كم موت نيريو موت كلنا أبو تمليسي ريخا هو حاتيات غيرنا إنا حاتياتنا تاتينا نجارو جن حاتياتنا كسب زين سمع أيقوننا نيرنا ويدما كسب زين وسن أيقوننا نيرنا ويون اتناس عافك عدون أي تحادقنا نير لك إذا تفو ودنا أبوك ملس كم زحسبا أمه كم زت ملسن نحن هذا ما لبنا بلبنا ناب إجزي أبيهر تملسنا كندحن نخلينا كتلنا حدا حتى أن حطله إذا تفو ودي ناب أبو هو تاو خوين دي تملسو ويس ناب أبو مستمل سئيو هو ترحيو ناب أبو هو تاو خوين دي تملسو هو ترخيم دي تملسو ويس ناب أبو مسمس أي هو تاو خوين لك أخمت له هو ترخيم أنا أملاخ مسينا كم استبهله إذا تفو ودي ناب أبو كم تقوله هو ترخيم دي مسي ويس ناب أبو مسمس أي هو تاو خوين اسم زنتو والدي موت هيوا تهاقول هو تراكله إلى المصحف حقي لوكاس مراف 15 من إسلام بعدين إذا وديزي مويتو نيرو حاويو في نيرو دما ترخي زولا مويتو نيرو استبهله كاب أبو سلستفلي هي أو كوين استبهله دما ناب أبو سلستملسي سلازي أستوعل لسخاتكم ببدلكم بحاتكم موتات نبركم كبل كله ردة مقابر يكون نقاتين كاب إجزي أبيهر مفلاي سلازي نتدسب بخلنا وانجل أوان آمنين إلا مستقبلنا هوات نركب ما دك إجزابير نخو نتستقبلنا نتسمعنا نتستسبخنا وانجل أوان آمنين إلا نقبل نأمن كأول ما تنخون
ህይወት ንረክብ ስለዚህ አሜንና ህይወት ንረክብ እንበር ህይወት ረኺብና ያናአምን አይብልን መጽሐፍትና ስለዚህ ኩሉ ሰብ ክድህን መጽሐፍ እንታይ ዝብል ጳውሎስ አሕዛብ ነዚ ሰሚዖም ተሐጎሱ ንኣምላኹን ኣመስገኑ እቶም ንህይወት ዘለዓለም ዝተመደቡ ኩሎም ድማ ኣመኑ እዩ ዝብል ስለዚህ ኣመኑ ተኣምን ካብኡ ህይወት ዘለዓለም ትቕበል ተኣምን ትድሕን ተኣምን ውልድ ኣምላኽ ትኸውን ንሎም ዓንተ ኣብዚ ይኸለና ኣብዚ መጽ ዘሎ ቃላት ግዜ ኸዓ ናይ እምነት ቅደም ተኸተል ወይ ድማ ናይ ቃላት ቅደም ተኸተል እናርኣና እዛ ሓሳብ እዚ ክንዛዝም ክንፍትና ጸጋን ሰላምን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ሰላም